السلام عليكم ورحمة الله. مرحبا بكم. تتم الدرس السابق. كنا وصلنا للفلتر اي ريشيرش. السؤال تيقول filtrer les clients ingénieurs qui habitent Stade et Rabat. Filtrer les clients ingénieurs qui habitent Stade et Rabat. Donc كيفاش غنديرو هاد القضية؟ دونك سنجيبو les ingénieurs ولكن les ingénieurs qui habitent Stade et Rabat. يعني عندنا هنايا دو كريتير، عندنا الكريتير ديال لا بروفيسيون يعني الكريتير ديال لا فيل. في هذه الحالة إلا خدمت بلو فلتر، لاحظوا معايا إلا خدمت بلو فلتر اوتوماتيك، شوفوا شحال من مرة غادي نكون تنفلتري. خصني ندير انجينيور اوكي ونجي لا فيل، نقلب هنا في لا فيل ندير ستاد إغابة. نقلبوا على اصلا ستاد إغابة ما عندناش، دونك فلتر لي كليون انجينيور كي هابيت ستاد إغابة. ممكن هنايا يعني نزيدها غير باش نحاول نوضعكم في الصورة. فوالا. دونك مثلا سيبوزون قال لنا فلتري لي زانجينيور كي هابيت ستاد إغابة، وبغينا نخدمو بلو فلتر اوتوماتيك يعني دوني فلتري عادي اللي كنعرفو. خصنا نجيو نفلتريو على شحال من مره، يعني خصني نجي نفلتري لي زانجينيور نحطهم بوحدهم، عاوتاني نجي لا فيل لا كولون فيل نقول ليه فلتري ليا ستاد إغابة. دونك كنفلتري على دو فوا. دونك انا كنعزل لي زانجينيور كي هابيت ستاد إغابة بهاد لا فاسون بالفلتر اوتوماتيك. ممكن يعني نكوبيهم، ندير لا سيليكسيون نكوبي ونمشي نحطهم في نوفيل فوي، نكولي نسميها مثلا انجينيور ستاد غابة، انجينيور ستاد غابة. فوالا. نرجعو لا ليست كليون، نحيدو الفلتر ديالنا افيشيتو. فوالا. نحيدو لو فلتر على لا بروفيسيون افيشيتو، نحيدو لا سيليكسيون شاب، ندوزو لا كيستيون سويفونت. دونك لا كيستيون سويفونت عندي فلتري لي زانجينيور دون لاج اي سوبيريور او ايغال ا 24 ans. يعني نعزل لي زانجينيور اللي لاج ديالهم كبر من او يساوي 24 سنة. دونك ممكن نمشي نفلتري بهاد لو فلتر اوتوماتيك نيت، يعني نعزل لي زانجينيور بهاد لا فاسون. عاوتاني كيون سوبيريور ا 24 ans، يعني خصني نمشي لاج كليون نقول لي سوبيريور ا 24 ans. هنايا بطبيعة الحال ميمكنليش نديرها بهاد الطريقة، ولكن غنمشي للفلتر نيميريك ونقول لي سوبيريور ا 24 اوكي، وغادي يعزلهم ليا. غادي نسيليكسيونيهم ونجي لهم كوبي نحطهم في نوفيل فوي. بطبيعة الحال نمشي للآخر نزيد لا فوي كولي نسميهم مثلا في الفلتر انجينيور سوبيريور ايغال 24، انجينيور سوبيريور ايغال 24. فوالا. نرجعو لا فوي ديالنا اللي هي ليست كليون، نانيلو لو فلتر على لاج اوكي، نانيلي لو فلتر على البروفيسيون اوكي، ندير ايشابور باش نحيد لا سيليكسيون. filtrer les clients dont l'âge est supérieur à 26 ans. donc l'ensemble des clients، ما قاليش باقي انجينيور ولا شي بروفيسيون محدده، قال لي لي كليون يعني نامبورت كيل كليون dont l'âge est supérieur à 26 ans. يعني غادي نمشيو ديريكتومون لا كولون اج، غادي نقول ليه supérieur à 26 ans. كاع لي supérieur à 26 ans بينو. دونك تيجيب لي لا ليست دي كليون دون لاج supérieur à 26 ans، غندير لها كوبيي، غادي نمشي كما العاده في الاخر نزيد ورقه جديده نكولي نسميها كليون supérieur à 26 ans، supérieur à 26 ans. اونطري. نرجعو لا ليست ديالنا، نحيدو الفلتر على لاج كليون افيشيتو، ايشابور غانيلي
غاديك يعني la sélection ديالنا. Filtrer les clients dont l'âge est supérieur à 26 ans et dont le nom commence par M. Donc هنا على filtrer على جوج مرات. Filtrer les clients dont l'âge est supérieur à 26 ans et dont le nom commence par M. Les clients dont l'âge est supérieur à 26 ans يعني كما العادة غادي نختار filtre numérique غنقول supérieur à 26 ans هي طلعت ومن بعد dans le nom commence par M غنمشي le nom غنكليكي وغنقول ليه filtre textuel commence par M في الكريتير اوكي كيعطيني جوست لو كليون يعني اللي كيستجب لي كونديسيون اللي بروبوزيت عليه كنزيد اون نوفيل فوي كنحط لا ريزولتا كنرجعو كما العاده ليست كليون نحيدو لو فلتر على لاج نحيدو لو فلتر على لي نون اون ايشاب pour annuler la sélection. Filtrer les clients dont l'âge est supérieur à 26 ans ou dont le nom commence par S ou par M. On a des juges, et les clients dont l'âge est supérieur à 26 ans ou dont l'âge commence par S ou par M. Donc, tous les clients, voilà, dont l'âge est supérieur à 26 ans, le nom commence par S ou par M. يعني خصني ندير filtre personnalisé يعني commence par نقول ليه هنايا commence par S ونقول ليه ou عاوتاني commence par M فوالا اوكي هكذا كيعزل لي يعني لي كليون اللي كيستجبوا لي كونديسيون ديالي كندير كوبيي كيمكن نمشي في الاخر نزيد une nouvelle feuille ونكولي فيها لا ريزولتا ونرجع ليست كليون بطبيعة الحال نانيلي الفلتر على لاج كليون اوكي نانيلي الفلتر على لو نون ندير سيليكسيوني تو échappe pour annuler ديك la sélection. Remarque, tous les résultats du filtrage doivent être reportés sur un nouveau classeur dont le nom sera filtre. Chacun de ces résultats sera présenté sur une feuille indépendante. C'est la même chose maintenant. Établir la facture. D'abord, دخلنا للشق الآخر ديال يعني voilà دخلنا للشق الآخر ديال يعني السؤال هو قال لي établir la facture. On veut établir une facture pour chaque client. À ce propos et en raison de l'importance de chacun, on a mis à la disposition de ces clients une liste de remises comme ci-dessous. Catégorie du client, remise. Catégorie du client, par exemple le client de passage, 1%, client régulier, 2%, client important, 3%, grossiste, 4%, très gros client, 5%, remise exceptionnelle, 6%. Si par exemple le client Mohamed soit là, il profitera d'une remise exceptionnelle, et sa facture va être établie en tenant compte de la remise qui est offerte et qui est de 6%. établir la facture suivante. Donc غادي نحاولوا نديروا واحد يعني نزيدوا واحد الفوي اخرى بطبيعه الحال غنكليك دغوا نديروا انسيري فوي دونك اوكي في هاد لا فوي غندير كاتيجوري كليون بطبيعه الحال كاتيجوري كليون فوالا غنمشيو لا كولون الاخرى بطبيعه الحال لا كولون الاخرى غنديروا غوميز فوالا نديرو الكليك هنايا عندنا 1 2 3 4 5 6 lignes donc on sélectionne juge 4
6. Voilà. Client de passage, par exemple, client de passage, client régulier, pardon, client régulier, exemple, client important, client important, grossiste, voilà. Très gros client, voilà. Très gros client, remise exceptionnelle, remise exceptionnelle. On a 1%, on a 2%, on a 3%, 4%, 5%, on a 6%. إذا كنكونو دخلنا يعني التابلو de remise. Si par exemple le client Mohamed profitera d'une remise exceptionnelle SA, facture va être établie sur le compte de la remise qui lui est offerte et qui est de 6%. Établir la facture suivante. Pour la facture غادي نخليوها يعني الدرس اللاحق لا فاكتور اوتوماتيك متعلقه بهذا الدرس هذا بطبيعه الحال، ولا ليست كليون ليست برودوي ولا ليست ديال لي غوميز اسمها غوميز. غادي نخليوها حتى الحصه يعني حتى الحصه الجايه ان شاء الله تعالى. تسنوني. السلام عليكم ورحمه الله وبركاته.